بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، میں امید کرنا سارے دوست ٹھیک ٹھاک ہوسو۔ تساں نا اپنا بھرا قاضی رضوان اپنے یوٹیوب چینل قاضی رضوان اے کے نال حاضر خدمت ہے۔ دوستو، تکی کنو حالت تساں نے سامنے وے۔ یہ نیو سٹی منگلا ڈیم متاثرین نال کیڑا کیڑا ظلم تساں نال میں بیان کراں، انہاں کیڑا کیڑا ظلم کیتے آ اور کیڑا کیڑا ظلم ہون لگیا۔ یہ جیہڑیاں چیزاں، یہ گٹر لین، گٹر لیناں نی حالت تکی کنو۔ کوئی اگے موسم ہی گرمی نا آئی رہیا، تے یقین کرو کہ مچھر اور بیماریاں مزید۔ اے روڈاں نی حالت تکی کنو۔ منگلا ڈیم متاثرین کی او تحفہ دتے نے، جس نال تساں کسا بیان کراں۔ اگے موسم ہی گرمی نا آئی رہیا، تے جیہڑیاں بیماریاں انہاں نا انتہائی نہیں ہے کہ اس گندے چ بیماریاں ہی مکی جاسن، لیکن کوئی نوٹس، کوئی انتظامیہ، کچھ ککھ نہیں۔ ووٹاں نی وار آنے بس نیو سٹی کی اساں کہہ تے کہہ بنائی چھوڑساں۔ اس تو بعد، ووٹاں تو بعد کوئی آنا ماڑی حکومت نہیں، کوئی آنا میں جتیا نہ۔ اور دسو حکومتاں جتانا ٹھیک ہے، اے مقدراں نی کھیڈ ہے۔ ہن تساں نی حکومت نہیں تے اساں کہہ کراں؟ اساں نا کم سی تساں ووٹ دینا، تساں کسے پاسے لانا۔ سے تساں نے کم آ، اے کدوں ساڑے کم ہوسن؟ میں سمجھ تو باہر ہے۔ نالیاں نی حالت ہے، اوہی تساں دساں، جیہڑی نالیاں نی حالت ہے، ٹھیک ہے۔ کوئی خدا نا خوف کرو، اس نیو سٹی در کوئی توجہ دیو، ٹھیک ہے۔ اتنیاں زیادہ قربانیاں منگلا ڈیم متاثرین نے دتیاں، ٹھیک ہے، اس واسطے دتیاں نہیں سن کہ اساں مڑی ذلیل خوار ہوساں۔ اے تکی کنو حالت، تساں سامنے حالت، ٹھیک ہے، اے نالیاں، ٹھیک ہے۔ باقی میں تساں، خیر ہے، دن با دن میں تساں نیو سٹی نے جیہڑے ہیں، ٹھیک ہے، اے میں تساں حالتاں دسیا کرساں۔ اے روڈ ہے، اے روڈ نی حالت ہے نیو سٹی نی، ٹھیک ہے۔ او اللہ نے او بندیو، اتنیاں قربانیاں، قبراں، ہر شے چھوڑی، در بدر ہوئے، ٹھیک ہے۔ اگے اساں اے سلے لبھے، کیڑے کیڑے تساں نے سلے اساں رواں۔ اے گٹر لیناں، میں دسو، کل موسم گرمی نا ہویا تے کہہ